خبر شامل ڪيون پيا خيرپور مان رپورٽ محمد پنجل ڳاهو جي chairman town committee Fakirabad Sarai Nisar Hussain Khaskheli focal person team Lok Sahita district Khairpur Lok Sahita ميراٿيو team organiser Agha Muhammad Haroon Lok Sahita team media coordinator madam Rabel Gul Phulpoto پاران السجاد ريسٽورنٽ خيرپور ۾ تعريفي سرٽيفڪيٽ ورهائڻ واري هڪ شاندار تقريب منعقد ڪئي وئي جنهن ۾ پاڪستان پيپلز پارٽي جي ميمبر قومي اسيمبلي ڊاڪٽر نفيسه خاص مهمان طور شرڪت ڪري خيرپور ۽ تعلقه ڪوٽ ڏيجي جي اعليٰ افسران ۽ عهديدارن ۾ لوڪ ساهتا ميراٿيون ۾ بهترين ڪارڪردگي جا سرٽيفڪيٽ ورهايا. Chairman town committee Fakirabad Sarai Nisar Hussain Khaskheli پاران پيپلز پارٽي جي ميمبر قومي اسيمبلي ڊاڪٽر نفيسه شاهه کي لوڪ ساهتا ٽيم طرفان شيلڊ پيش ڪئي ۽ آل معززن مهمانن کي سنڌ جي ثقافت اجرڪ جا تحفا پيش ڪيا ويا. تقريب خوشگوار موڊ ۾ ٿي گذري. ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي تعلقه و سٽي خيرپور ڪوٽ ڏيجي جا عهديدار موجود هئا.